ھۆرمەتلىك ۋەتەنداش، سىز بىلەن بىللە مۇھاكىمە قىلىمىز. بۈگۈن چىسلاغ 2020-يىل 11-ئاينىڭ 18-كۈنى. يۇقىرىدا كۆرۈپ ئۆتتىڭىز، مەركەزدە دەل مۇشۇ كۈندە مەملىكەتنى ئومۇميۈزلۈك قانۇن بىلەن باشقۇرۇش. بۇ 10-ئاينىڭ 26-كۈنىدىكى ئومۇمىي يىغىندا بىر ئوتتۇرىغا قويۇلۇپتۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ قېتىم مەخسۇس يەنە شۇنداق يىغىن چاقىرىلىپتۇ. بۇ يەردە بىر جىددىيلىك بار، ۋەتەنداش. چۈنكى زور دۆلەت دېدىغۇ، 1 مىلياردتىن ئارتۇق نوپۇسۇم بار دېدى. يېقىندا نوپۇس ئېنىقلاش، تىزىملاشتا ئۆتكەندە 1 مىليارد 400 مىليون دەپ پو ئېتىشلارنى كىچىككىنە ئۆزىنى تۇتۇۋالدىمۇ قانداق؟ بۇ قېتىم 1 مىليارد 200 مىليون دېگەندەك بىر يەرگە كەپتۇ. مۇشۇنداق زور مەملىكەت دەيلى، ۋەتەنداش. سىياسىي ھاكىمىيەت كېلىۋاتقان تەھدىت دەيلى، ۋەتەنداش. نېمە دېدى يۇقىرىدا؟ كىرىزىس دەۋرىگە كىرىپ كەل. يەنى جۇڭگو كومپارتىيەسىنىڭ جۇڭگونى باشقۇرۇش كىرىزىس دەۋرىگە كىرىپ كەلدى. بىز تۈنۈگۈنلا كۆرۈپ ئۆتتۇق. شۇنداقمۇ، 12-كۈنى ئامېرىكا قوشما شتات دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو تەيۋەن جۇڭگونىڭ بىر قىسمى ئەمەس. بۇرۇنقىلارنى قويۇپ تۇرايلى، بىز شۇ كۈنى نېمە دېدۇق؟ جۇڭگو كومپارتىيەسىنىڭ جۇڭگوغا رەھبەرلىك قىلىش سالاھىيىتى تۈگەشتى. ئۇنىڭ قانۇنلۇق ئورنى تۈگەشتى. ئۇنىڭ سىياسەتلىرى، 70 يىللىق سىياسىتى بەربات بولدى. مۇشۇنداق ئەھۋال ئاستىدا خىتاي ئەگەر مەنپەئەت ۋە قورساق ۋاقتىلىق قىلىپ بېرىلىپ، قورسىقىم تويدىما دېموكراتىيە دېگەن شۇ. قورسىقىم تويدىما كىشىلىك ھوقۇق دېگەن شۇ. قورسىقىم تويدىما مېنىڭ بېشىمنى كىم سىيلىسا خوجايىنىم شۇ دېمەيدىغانلا بولسا خىتاي مىللىتى، ئەگەر ھەر بىر خىتاي مىللىتى بۈگۈنكى شى جىنپىڭدەك ۋەتەنپەرۋەر بولسا، ياكى شى جىنپىڭ ھەر بىر خىتاي مىللىتىدەك ۋەتەنپەرۋەر بولسا، بۇ يەردە پەرق چىقىۋاتىدۇغۇ. ۋەتەنپەرۋەرلىكنى شى جىنپىڭ تەكىتلەۋاتىدۇ. تاجاۋۇزچىلىقنى ۋەتەنپەرۋەرلىك دەپ چۈشەندۈرۈۋاتىدۇ. پۇقرالىرىچۇ ھازىر قارىسىڭىز، ئومۇميۈزلۈك ھالدا ۋەتەنداش. شۇنچە مەسىلىلەر ئوتتۇرىغا چىقتى. بىر يەردە بىر تاراق-تۇرۇق يوق. بىر كىچىك كۆلەملىك نامايىشمۇ يوق. دېمەك، بۇ خەلق، قانداق خەلق؟ قورساق تويسىلا دېموكراتىيە دېگەن شۇ. قورساق تويسىلا ھەقىقەت دېگەن شۇ. قورساق تويسىلا كىشىلىك ھوقۇق دېگەن. مانا بۇ بۈگۈنكى جۇڭگولۇقنىڭ مەنتىقىسى. بىراق كومپارتىيە ئەنسىرەۋاتىدۇ، كومپارتىيە قورقۇۋاتىدۇ، قاياقتىندۇر بىر كۈچ كېلىدىغاندەك، بىر كېچىدە ئاغدۇرۇپ تاشلايدىغاندەك. شۇڭا بۈگۈن 26-كۈنى ئوتتۇرىغا قويغان مەسىلىنى قانۇن بىلەن باشقۇرۇشنى بۈگۈن مەخسۇس يىغىن چاقىرىپ، بېيجىڭدا قانۇن بىلەن باشقۇرۇشنى تەشكىللەپتۇ. باۋتۇڭ دېگەن كىشى بۇنى پاش قىلىۋېتىپتۇ. سەن بۇنىڭدىن 5 يىل بۇرۇن، 2015-يىلى ئوتتۇرىغا قويغان ئىدىڭ. قايسى قانۇننى، قايسى ئىشقا تەتبىق قىلدىڭ؟ دۆلەتنى قانداق باشقۇردۇڭ قانۇن بىلەن؟ يالغان. ھەممىسى قۇرۇق ۋەدە. بۈگۈنمۇ قۇرۇق ۋەدە. مەسىلە ئۇ ئەمەس. ئۇ ۋەدە بېرىپ، بۇ كومپارتىيە بۇنى ئىجرا قىلامدۇ، قىلمامدۇ، ئىككىنچى گەپ. باۋتۇڭ دېدى، قۇرۇق ۋەدە. مەسىلىنىڭ تەكتى تۈگىدى. دەرىجىسى نەدە دېسىڭىز، ۋەتەنداش، ۋەزىيەت شۇ ھەلقۇمغا يېتىپ كېلىۋاتقان پەيتتە بۇ يەردە بىرلا مەقسەت قانۇننى تەشكىللەش، قانۇننى تەكىتلەش ئارقىلىق كومپارتىيەنىڭ رەھبەرلىكىنى تەكىتلەش، پارچىلانماسلىق، زىددىيەت پەيدا قىلماسلىق، خەلقئارا بېسىم ئالدىدا تەۋرەنمەسلىك، دىكتاتوردا چىڭ تۇرۇش. دىكتاتوردا چىڭ تۇرۇش مەملىكەتكە خەلق سۆزلەۋاتقان سۆز. بوشاشمايمىز، سېنى داۋاملىق باستۇرىمىز. بۇ بىر پوپوزا خاراكتېرلىك، يەنى بىر روھىي خاراكتېرلىك بېسىمنى مەملىكەتكە كۆرسىتىۋاتقان گەپ. لېكىن ئۆزىنىڭ تەكتى-تەكتىنى سۈرۈشتۈرسىڭىز، جۇڭگو كومپارتىيەسى نېمە دېدى؟ سەن بۈگۈن رەھبەرلىك قاتلىمىدىكى كىرىزىس مەسىلىسىگە كىرىپ كەلدىڭ، دېدى. چەت ئەللىك شۇنداق دېدى، ئاخىرى سارا كوخ خانىممۇ شۇنداق دەپتۇ، كىرىزىس دەۋرىگە كىرىپ كەلدىڭ. ئەمدى بۇ يەردە ھالقىپ چىقايلى، ئىككى قېتىملىق يىغىنغا چېن چۈەنگو نېمىشقا قاتناشتى؟ بۇنىڭ ئۆزى بىر سوئال. سەن مەركىزىي كومىتېت سىياسىي بيۇرونىڭ ئەزاسى ئىكەنسەن، 10-ئاينىڭ 26-كۈنى چاقىرىلغان بەشىنچى نۆۋەتلىك ئومۇمىي يىغىنغا قاتنىشىشىڭ كېرەك، بۇ سېنىڭ ۋەزىپەڭ. نېمە ئۈچۈن قاتناشمىدىڭ؟ كېسەل ھالىتىمۇ ياكى ھىندىستان جۇڭگو چېگراسىدىكى ۋەقەلەر ھالىتىمۇ؟ قايسى ئەندىشە؟ كېسەل ھالىتى سەن ئۈچۈن ئەندىشە ئەمەس. قانچە ئادەم كېسەل بولۇپ، قانچە ئادەم ئۆلۈپ كەتسە، بۇ سەن ھېسابلايدىغان ئىش ئەمەس. بۇ ئىچ ئاغرىتىدىغان ئىش ئەمەس. ما پۇقرا نېمە بولۇۋاتىدۇ دەيدىغان ئىش ئەمەس. چۈنكى ئۇ رايون ئۇيغۇرىستان سەن ئۈچۈن مۇستەملىكە. مۇستەملىكە رايون. چىن چۈەنگو ئەپەندى قاتناشمىدىڭىز، 26-كۈنى ئېنىق قويۇپ تۇرايلى. ئەمدى بۈگۈن يەنە ئېچىلغان 16-، 17-كۈنى بېيجىڭدا ئېچىلغان پۈتۈن مەملىكەتنى قانۇن بىلەن باشقۇرۇش دېگەن خىزمەت يىغىنىغا يەنە نېمىشقا قاتناشمىدىڭىز، چىن چۈەنگو ئەپەندى؟ لېكىن بىر يىغىنغا قاتنىشىپسىز. بۇ يىغىنغا قاتناشقانلىقىڭىزنى نېمە دېسەم بولار، نېمە دەپ سۆزلەشنى كېچىنى يا ئويلاپ تاپالمىدىمۇ ۋەتەنداش؟ ۋەتەنداشلار بىلەن نېمە دەپ مۇھاكىمە قىلىمىز بۇ ئىشنى دېگەننى ئويلاپ تاپالمىدىم. قانداق ئويلاپ تاپالمىدىڭ؟ نېمە ئىش ئىدى ئۇ دەپ سوئال قويۇڭ. 11-ئاينىڭ 12-كۈنى چىن چۈەنگو ئۈرۈمچىدە يىغىن ئېچىشقا مەجبۇر بولۇپسىز. يا چىن چۈەنگو، ياكى 10-كۈنى ئەمەس، ياكى 15-كۈنى ئەمەس. مەركەزدىكى بەشىنچى ئومۇمىي يىغىننىڭ روھىنى ئىزچىللاشتۇرۇش دېگەنگە 26-كۈندىن ھېسابلىغاندا، 12-كۈنىگىچە قانچە؟ 16 كۈندەك ۋاقىت ئۆتتى. شۇڭغىچە ئەمەلىيلەشتۈرمەيسىز. شۇڭغىچە تەشۋىق تەرغىب قىلمايسىز. دەل 11-ئاينىڭ 12-كۈنى تەشۋىق تەرغىب قىلىش، بەشىنچى ئومۇمىي يىغىننىڭ روھىنى مۇستەھكەملەش. ئۇنىڭ ئىچى يەنە نېمە دەيدۇ؟ جۇڭخۇا بىرلىكى تەشۋىقاتى. بۇنىڭ ئۈچۈن مەركەزدىن 12-كۈنى ئۈرۈمچىگە تەشۋىقات ئۆمىكى كەپتۇ. ئالا شەھىرىڭ دەيمىز. چىن چۈەنگو ئەپەندى 12-كۈنى يا بىر قايسى كۈنىدى؟ قايسى كۈنىدى چىن چۈەنگو بىلىپ قاپسىز جۇما بۇنى؟ تارىخنى بىلىپ قالدىڭىزمۇ نېمە ياكى؟ بىرسى قولىڭىزغا پىچىرلاپ بەردىمۇ ياكى؟ بىر پەيت، بىر پۇرسەتنىڭ يېتىپ كېلىۋاتقانلىقىڭىز بۇرنىڭىزغا پۇراپ كەلدىمۇ ياكى؟ زادى نېمە؟ قانداق بولۇپ 11-ئاينىڭ 12-كۈنى يىغىن چاقىرىلىدىغان جۇڭخۇا مىللەتلىرى بىرلىكىنى تەشۋىق قىلىدىغان بولۇپ قالدىڭىز چىن چۈەنگو ئەپەندى؟ بۇنىڭ ئۈچۈن نېمە دېسەك بولار سىز بىلەن؟ مەسىلەن، مەن ئوچۇق ئېيتسام، سىز ئەسلىدىن ئېيتقاندا، بۇ ۋەتەن مۇستەملىكە ئۇيغۇرىستان، مۇستەملىكە دېگەن قالپاق بولمىسىلا، سىز بۇ ۋەتەنگە كۆچمەن بولۇپ كەلگەن خىتاي. سىزمۇ ھەم گراژدانسىز. ھازىر مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ياشاۋاتىسىز، سىز ھەم شۇ دۆلەتكە ئۆزىڭىزنى گراژدان دەپ چاغلاڭ، سىزنىڭ بۇ دۆلەتنىڭ قۇرۇلۇشىنى، مەسىلەن، ئۇيغۇرىستاندا ئۈچ قېتىم ئۈچ جۇمھۇرىيەتنىڭ قۇرۇلۇشىنى. مەن مۇشۇنداق دېدىم، ھېچكىم قوبۇل قىلمايۋاتىدۇ. ھەدىسى تۈركىستانچى، تۈركىستانچى، تۈركىستانچى مەن دەيدۇ. لېكىن ياقۇپ بەگنىڭ بۇ دۆلەتتە دۆلەت قۇرغانلىقىنى ھېچكىم ئېغىزغا ئالمايۋاتىدۇ. چۈنكى ئۇنى ئۇيغۇر دېيىشنى كىشى خالىمايۋاتىدۇ. ئۇيغۇر دېمىسەڭمۇ، ئوتتۇرا ئاسىيادىن كەلگەن ئۈچىنچى بىر تەرەپ ياكى بىرىنچى تەرەپ بولسۇن، كەلدى بىر دۆلەت سېنىڭ زېمىنىڭدا قۇرۇلدى، ئۇ دۆلەتمۇ ساڭا تەۋەلىك تەرىپى بار، نېمىشقا ئېغىزغا ئالالمايسەن، ئەي ئەپەندىلەر؟ تارىخچى ئەپەندىلەر. مەن مۇشۇنىڭغا ھەيران قالىمەن. ھېچ بولمىسا خىتايغا قاراپ باقا، بىرسى يېزىپتىغۇ ئاخىرقى سۆزىنى. خىتاي تارىخنى ئۆزگەرتكەنتى، ئۇيغۇرلار سەن تارىخنى ئۆزگەرتمە دەپتۇ. قاراڭلار، ماۋۇ گەپلەرنى كۆردۈڭلارمۇ؟ مۇشۇنداق گەپلەر بولۇپ تۇرىدىكەن دەيمەن دۇنيادا. ھازىرمۇ ئۇيغۇرلارمۇ تارىخ ئۆزگەرتىدىغان قاتارغا كىرىپ قاپتۇ. قاراڭا، يۈەن خاندانلىقى دەيسىز، موڭغۇللار قۇرغان سۇلالە. ھازىر جۇڭگو مۇشۇ كۈنگىچە يۈەن خاندانلىقى دەپ جۇڭگونىڭ سۇلالىسى دەپ تەشۋىق قىلىپ كەلدى يا. سىز نېمىشقا ياقۇپ بەگنىمۇ ئۇيغۇرلار ۋەتىنى دۆلەت قۇرغان بىر ئادەم دېيەلمەيسىز، ئەي ئىنسان، ئەي؟ لەپىلدەۋاتقان بايرىقىڭىز تۈركىستانچىلىق. ئەجەب، مۇنداق نازۇك مەسىلىلەر كەلگەندە ئېيتالمايدىكەنسىز ھە بۇ گەپنى، ھە؟ ياكى ئۇيغۇر دېيەلمەيدىكەنسىز، يا ئۇيغۇر ۋەتىنى دۆلەت قۇرغان ئىدى بۇ ئەرباب دېيەلمەيدىكەنسىز ھە؟ ما سىزگە كەتكەن تەنقىد، ئەمدى گېپىمىزنى قايرىپ كېلەيلى. چىن چۈەنگو ئەپەندى، سىز بۇ مۇستەملىكە دۆلەتكە گراژدان. شۇڭا سىزنىڭ بۇ دۆلەت قۇرۇلغان كۈنلەرنى، 11-ئاينىڭ 12-كۈنى بىرىنچى قېتىم، ئىككىنچى قېتىم، 11-ئاينىڭ 12- كۈنى ئۈچىنچى قېتىم ئۇيغۇرىستاندا قۇرۇلغان جۇمھۇرىيەتنى سىزنىڭمۇ خاتىرىلەش مەجبۇرىيىتىڭىز بار دەيمەن. بۇ تۇپراقتا سىز نان يېدىڭىز دەيمەن، چىن چۈەنگو ئەپەندى. بۇ تۇپراقتا سۇ ئىچتىڭىز دەيمەن، چىن چۈەنگو ئەپەندى. مانا بۈگۈن مەركەزدىكى يىغىنغا، ئىككى قېتىملىق ئېچىلغان چوڭ يىغىنغا، دەرىجىسى يۇقىرى چوڭ يىغىنغا قاتناشماي، 11-ئاينىڭ 12- كۈنىنى مۆلچەرلەپ، بېيجىڭدىن تەشۋىقات ئۆمىكىنى چاقىرىپ ئەكېلىپ، ۋەتەننىڭ بىرلىكى دېگەن تەشۋىقاتنى، تەرغىباتنى يولغا قويۇپسىز. سىزنىڭ قىلىۋاتقان ھەرىكىتىڭىزنىڭ پائالىيىتىنى قۇرۇپ تۇرايلى. چىن چۈەنگو ئەپەندى، ئۇيغۇرلارنى باستۇرۇشنى ۋارقىرايسىز، ۋەتەننىڭ بىرلىكىنى ۋارقىرايسىز، مىللەتلەر ئېڭى باراۋەرلىكىنى ۋارقىرايسىز. بۇ تەبىئىي، سىزنىڭ سۆزلىرىڭىزنىڭ مەزمۇنى شۇنداق بولىدۇ. لېكىن شەكلىدىن قارىغاندا، چىن چۈەنگو ئەپەندى، كەچۈرۈڭ جۇمۇ ئەپەندى، سىز 11-ئاينىڭ 12-كۈنى ئالەش شەھىرىڭنى ئۇيغۇر بۇ زېمىندا دۆلەت قۇرغان كۈننى خاتىرىلەپسىز. مانا مانداق بولمامدۇ ئىش دېگەن چىن چۈەنگو ئەپەندى؟ سىزنىڭ سالاھىيىتىڭىزنىڭ كىم بولۇش؟ سېكرېتارمۇ، رەئىسچاقمۇ ۋە ياكى بىر گېنېرالچاقمۇ بولۇپ بىر تىيىن. مۇستەملىكە بۇ كەتتى. مۇشۇ مۇستەملىكىدە ئاشۇلارنى ئېلىۋەتكەندە، سۈپەت سالاھىيەتلەرنى ئېلىۋەتكەندە، سىز كۆچۈپ كەلگەن بىر كۆچمەن گراژدان. تولۇق ھوقۇقلۇق بولمىسىڭىزمۇ كۆچكەن گراژدان. چۈنكى سىزنىڭ چېگرادىن ئۆتۈپ بۇ يەرگە كىرىشىڭىز ھېچكىم قانۇننى ھوقۇق بەرگەن ئەمەس. سىز قورال كۆتۈرۈپ، ھەربىي قورال-ياراغلارنى كۆتۈرۈپ، ھەربىي كولوننىلارنى ھەيدەپ ياكى يول ئالدىغا سېلىپ، ھەربىي قوشۇن بىلەن تاجاۋۇز قىلىپ كىردىڭىز. بۇ قانۇنلۇق ئىش ئەمەس، بۇ تاجاۋۇزچىلىق بولىدۇ بۇ. يەنى تاجاۋۇزچىلىق بولمىسىمۇ، روسىيە بىكارلاپ بەردى بۇ زېمىننى، بۇ تۇپراقنى. روسىيە سىزنىڭ ئەسكىرىڭىزنى باشلاپ كىردى، ستالىن دېگەندىمۇ، بۇ قانۇنلۇق ئەمەسكەن. لېكىن سىز يېرىم كۆچمەن دەيلى، قانۇنلۇق كۆچمەن ئەمەس دەيلى، يېرىم كۆچمەن دەيلى. سىزنىڭ 11-ئاينىڭ 12-كۈنىدىكى ئۇيغۇرلارنىڭ دۆلەت قۇرغان كۈنىنى خاتىرىلەيدىغان كۈندىكى كۈننى خاتىرىلەش ھوقۇقىڭىز بار دەيمەن. شۇڭا مەن نېمە دەيمەن ھازىر بۇ يەردە سىزنىڭ بۇ يىغىندا سۆزلىگەن سۆزلىرىڭىزنىڭ ھەممىسى مەن ئىناۋەتسىز دېسەم ياكى شۇنداق سۆزلەشكە مەجبۇرسىز دېسەم، بۇ تۇرۇپ تۇرسۇن. سىز شەكلىي جەھەتتىن ئېيتقاندا، 11-ئاينىڭ 12-كۈنى ئۈرۈمچىدە جۇڭخۇا مىللەتلىرى ئېڭى بىرلىكىنى تەشۋىق قىلىش باھانىسىدا ياكى مۇشۇنى بىر مەزمۇن قىلىپ تۇرۇپ، بۇ ۋەتەندە، ئۇيغۇرىستاندا قۇرۇلغان دۆلەت كۈنىنى خاتىرىلەپسىز. مانا بۇنداق بولمامدۇ؟ ئۇيغۇرلارمۇ 10-ئاينىڭ 1-كۈنى تەبرىكلەشكە، خاتىرىلەشكە مەجبۇر قىلىنغان. 70 يىلدىن بېرى ئۇيغۇرلار بۇنىڭغا مەجبۇر قىلىنغان. سىز بولسىڭىز، نېمىلا بولسا ئىختىيارىي ھالدا، ھېچكىم مەجبۇرلىمىسىمۇ، بۇ كۈننى خاتىرىلەپسىز. بىراق شۇنى بىلىۋېلىڭكى، بۇ مەجبۇرىيەت نەدىن كېلىۋاتىدۇ؟ تاشقىرى دۇنيادىن كېلىۋاتىدۇ. غەرب دۇنياسىدىن كېلىۋاتىدۇ. بۇ مەجبۇرىيەت سىزگە بۇ قېتىم ئاللاھتىن كېلىۋاتىدۇ. ما زېمىندا ئۇيغۇر دۆلەت قۇرغان، سەنمۇ بۇنى خاتىرىلىشىڭ كېرەك دەۋاتىدۇ. يىغىننىڭ مەزمۇنى نېمە؟ بۇ بىر تىيىن. لېكىن سىز بۇ كۈننى خاتىرىلەپسىز، چىن چۈەنگو ئەپەندى. مەركەزدىكى يىغىنغا بېرىپ قاتناشماي تېخى. مانا ما تەرىپى قىزىق تەرەپلەر دەيمىز.